مختلف علاقیں دے وچ رہݨ آلے مختلف لوکیں دی پہچاݨ دا ذریعہ انہیں دی قوم ہوندی ہے۔ گشکوری قوم دی ابتدا بلوچستان کنے تھئی ہے۔ گشکوری بلوچستان دے وچ ڈومکی قبیلہ دی ہک شاخ ہے، لیکن پنجاب دے وچ اے ہک ٻہوں وݙا آزاد قبیلہ ہے۔ ایں قبیلے دی ابتدا مکران دی گش یا گیش ندی کنے تھئی ہے۔ کجھ تاریخ دانیں دی رائے اے ہے کہ گشکوری لاشار قبیلہ دی ہک شاخ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے تساں خیریت نال ہوسو۔ قوم کہانی دے ناں دے اتے میں ہک نواں سلسلہ شروع کریندا پیاں، جیندے وچ میں مختلف علاقیں دے وچ وسݨ آلے مختلف اقوام دے بارے تے ڄاݨݨ دی کوشش کریساں تے انہیں اقوام دی معلومات تہاݙے نال شیئر کریساں۔ اگر تساں ایں سلسلے دے وچ دلچسپی گھنسو تے میں اے سلسلہ جاری رکھساں۔ اگر تساں ایندے وچ دلچسپی نہ گھنسو تے اے سلسلہ ایں اڄ دی ویڈیو دے بعد میں ختم کر ݙیساں، کیونکہ اے ہک کافی محنت آلا کم ہے۔ ہر قوم دے بارے تاریخ ڄاݨݨ دی کوشش کرݨ، مختلف کتابی حوالے ڳولݨ ٻہوں ہی مشکل کم ہے۔ اگر تساں ایں سلسلے دے وچ دلچسپی گھنسو تے میں کوشش کریساں کہ ہفتے دے وچ ݙو ویڈیو اینجھیاں بݨیساں جیندے وچ میں کہیں قوم دے بارے تے تہاکوں معلومات ݙیساں۔ اڄ جیڑھی ابتدا ہے میں او گشکوری قوم کنے کریندا پیاں تے اے اڄ دی ویڈیو گشکوری قوم دے دوستیں واسطے پیش خدمت ہے۔ امید ہے اے ویڈیو تہاکوں پسند آوسی۔ گشکوری قوم دی ابتدا دے بارے مختلف روایات ہن۔ ہک روایت اے ہے کہ اے مکران دی ندی گیش کنے ایندی ابتدا تھئی ہے۔ ݙوجھی روایت اے ہے کہ سردار کریم داد خان بلوچستان کنے ہجرت کر کراہیں ڈیرہ غازی خان آئن تے ضلع راجن پور دی تحصیل ڄامپور دے علاقے محمد پور دے وچ آباد تھئن۔ حیات خان بیدار تاریخ بلوچستان دے وچ لکھدن کہ گشکوری عبدالرحمن بلیدی دی اولاد دے وچوں ہن۔ سردار کریم داد خان دے چار پتر ہن، باہو خان، ٻڈھن خان، مسو خان تے احمد خان۔ مسو خان ہک ذہین آدمی ہا۔ اوندی ذہانت کنے متاثر تھی کراہیں انگریز گورنر جنرل اونکوں گشکوری قبیلے دا سردار مقرر کیتا اور کجھ موضع اونکوں جاگیر دے طور تے ݙتے۔ اوں ݙینہہ دے بعد ایں قبیلے کوں تاریخی حیثیت حاصل تھی ڳئی۔ سردار محمد خان گشکوری سردار مسو خان دا پوترا ہا۔ 1940 دے وچ پاکستان مسلم لیگ دا رکن منتخب تھئے۔ قرارداد پاکستان دے اجلاس دے وچ شرکت کیتی ہس تے ڈیرہ غازی خان دی نمائندگی کیتی ہاسی۔ 1946 دے انتخابات دے وچ پاکستان مسلم لیگ دی ٹکٹ دے اتے الیکشن لڑیے تے ضلع دی جنوبی سیٹ جیتی ہاسی۔ گشکوری خاندان دے جیڑھے سردار تاریخی حیثیت رکھدن، انہیں دے وچ سردار شیر محمد خان، سردار سلطان محمود خان تے سردار شاہ نواز خان ہن۔ گشکوری دے حوالے دے نال جیڑھی معلومات میں جمع کیتی ہے، انہیں کتابیں دے ناں تاریخ بلوچستان صفحہ نمبر 73 تے تاریخ ڈیرہ غازی خان صفحہ نمبر 362، 363 تے 364 ہن۔ گشکوری قبیلہ پورے پاکستان دے وچ آباد ہے، لیکن انہیں دی زیادہ آبادی ضلع راجن پور دی تحصیل ڄامپور تے راجن پور دے وچ موجود ہے۔ امید ہے اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہے تے اینکوں لائک تے شیئر ضرور کریسو۔